میݙیاں بھیݨیں، اللہ نے تہاکوں اپݨا پیغام سݨواوݨا ہئی، ایں بر اچ میکوں گھن کے آئے، جتھاں تساں ہݨ اللہ دی قدرت ݙیکھو کہ سولر پلیٹاں دے نال پاݨی تے ہریالی تے زندگی مزے گھندے پئے وے، لیکن اللہ دا حق نہ بھلو، اپݨے رب کوں پہچان گھنو۔ اللہ توں سوا کوئی سݙ مارݨ دا حقدار کینی۔ جو بیماری اچ، مصیبت اچ، پریشانی اچ، فوتگی اچ تساں اوکوں سݙ مارو، کوئی ایں شے دا حقدار ہی کینی۔ کہیں کولوں زندگی، موت، خوشی، غمی دا، کوئی کشش دا اختیار ہی کینی۔ اللہ قرآن اچ فرمیندے کہ جنہاں ولیاں کوں، نبیاں کوں، فرشتیاں کوں، جیڑھے ہستیاں کوں ہی تساں سݙ مریندے وے، او ہی تاں میݙے بندے ہن، میݙی مخلوق ہن۔ تاں ول خالق کوں سݙ کیوں نی مریندے؟ ایندے واسطے کوئی ڈگری دی لوڑ کینی، ایندے واسطے تھوڑی جئی عقل دی لوڑ ہے۔ ایندے واسطے ضروری نی کہ تساں کوئی سکول، کوئی مدرسہ پڑھا ہووے، تہاکوں پتہ ہووے۔ ذری ہکی من اچ جھاتی پاؤ، وݙ وݙیریاں دے، پیو ماء دے طریقے کوں نہ ݙیکھو، خاندان کوں نہ ݙیکھو، اپݨے دل کولوں پچھو، کیا آہدے؟ ولیاں کوں ݙیوݨ والا کون ہئی؟ نبیاں کوں ݙیوݨ والا کون ہئی؟ ساری مخلوق کوں کون روزی ݙیندا پئے؟ زندگی موت کیندے ہتھ اچ ہے؟ یقیناً منہ چوں ہکی ڳالھ نکلسی، اللہ۔ اللہ فرمیندے، جنہاں ہستیاں کولوں تساں امید رکھیندے وے نا، او وی تاں میݙے بندے ہن۔ إن الذين تدعون من دون الله عباد أمثالكم فادعوهم فليستجيبوا لكم إن كنتم صادقين۔ بے شک جنہاں کوں تساں اللہ توں سوا سݙ مریندے وے، او وی تاں تہاݙی طرح بندے ہن۔ چلو تساں انہاں کوں سݙو، ول او تہاکوں جواب ہی ݙیون۔ اگر سچے ہیوے، کوئی جواب آندے؟ نہیں۔ کیا ݙٹھا نی وے؟ کئی پیر وی اولاداں کولوں خالی ہن، کوئی نبی وی بیٹیاں کول محروم ہن، کیونکہ او خالق نی، مخلوق ہن تے خالق دے فیصلے تے راضی ہن۔ کیا ݙٹھا نی کہ نوح اپݨے بیٹے دی ہدایت کول؟ کیا ݙٹھا نی ایوب اپݨی بیماری وچ، نبی صلی اللہ علیہ وسلم یتیمی وچ اپݨے چچا ابو طالب دی ہدایت واسطے کیندے اڳوں طالب ہن؟ کیندے سوالی ہن؟ اللہ۔ ہدایت ہے، بھاویں صحت ہے، بھاویں عزت ہے، بھاویں دولت ہے، بھاویں نعمت ہے، دھی ہے، پتر ہے، اولاد ہے، سب کیندی طرفوں ہے؟ اللہ۔ تے کیا اوندے سوا کہیں کوں حق بݨدے جو بندہ سݙے، یا علی، یا رسول، غوث اعظم، مشکل کشا، حاجت روا؟ جلے ہک ہے اللہ، کیا اے اوکھا ہے؟ اڄ تساں ایہو سبق یاد کرنے۔ ہر مشکل اچ، ہر تنگی اچ، کہیں بیماری اچ، کہیں پریشانی اچ، جلے فریاد کرنی ہے تاں سوائے اللہ دے کہیں کول نہیں کرنی۔ ݙینہہ ہے بھاویں رات ہے، کلھے ہیوے بھاویں کٹھے ہیوے، اللہ توں سوا کہیں دے اڳوں فریاد جائز کینی، نہ کوئی پورا کر سڳدے۔ اے جھوٹ ہے جو آہدن خدا دا پکڑا چھڑاوے محمد، تے محمد دا پکڑا چھڑا کوئی نہیں سڳدا۔ محمد آپ رب دے اڳوں بے بس ہے، صلی اللہ علیہ وسلم۔ اللہ فرمیندے، استغفر لهم أو لا تستغفر لهم إن تستغفر لهم 70 مرة فلن يغفر الله لهم۔ اے نبی، بھاویں توں انہاں واسطے بخشش منگ یا نہ منگ، اگر توں انہاں واسطے 70 واری وی بخشش منگسیں، تاں وی اللہ انہاں کوں معاف نہ کریسی، کیونکہ معافی دا، ہدایت دا اختیار اللہ کول ہے۔ جیڑھا ہے نالائق، جیڑھا ہے پکا جہنمی، کافر، اونکوں نبی دی دعا ہی اثر نہیں کریندی۔ جے آہدے وے نا کہ ولی دی دعا تے ٻیڑا پار، نہ، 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 نہ۔ ہر کوئی بے بس ہے، دعا کرنا ساݙے اتے ہے، قبول کرنا رب دے اتے ہے۔ اللہ کہیں دا پابند کینی، کہیں دا وی پابند کینی۔ او چاہوے نواز ݙیوے، او چاہوے روک گھنے۔ مختار کل چھڑا اللہ ہے، صرف اللہ ہے۔ پڑھدے نہیں وے قرآن اچ، إن الله على كل شيء قدير۔ اللہ ہر شے تے قادر ہے، ٻیا کہیں واسطے کینی، ٻیا کوئی وی کینی کہیں شے اتے قادر ہی۔ اللہ ہی ہر شے اتے قادر ہے۔ ول نبی صلی اللہ علیہ وسلم کوں اے رتبہ ݙیو تاں اللہ فرمایا، نبی، تیکوں وی کہیں شے دا کوئی اختیار کینی۔ سورہ آل عمران ہے، ليس لك من الأمر شيء أو يتوب عليهم أو يعذبهم فإنهم ظالمون۔ تیݙے اختیار اچ انہاں دے معاملے وچ کجھ کینی۔ او چاہوے تاں مہربانی کرے، او چاہوے تاں